السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا واٹس اپ ءِ چار انچیں سیٹنگانی بابت ءَ سرپدی دیاں کہ جاگہ نہ جاگہ ءَ شمارا لازم کار دینت۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل انگت تک سبسکرائب نہ کتہ، الما سبسکرائب بکنیت و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیت، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ نمبر 1، اگاں واٹس اپ ءِ تہا شمئے کرا گروپے استے یا کہ شما گروپے ءِ ایڈمین ئے، گڑا واٹس اپ ءِ پروفائل پوٹو، بزاں کہ گروپ ءِ پروفائل پوٹو ءَ شما بار بار بدل کنیتاں۔ بدل کنگ ءِ واستہ شما رویتاں ادا و پروفائل پوٹو ءِ سرا رویتاں و ادا پنسل ءِ نشان ءِ سرا کلک کنیتاں۔ وہدے کہ شما ادا کلک کنیتاں، ادا چہ شما گیلری ءَ چہ پوٹو ءَ بدل کت کنیتاں۔ بلے واٹس اپ ءِ تہا یک نوکیں آپشنے ہم استے، ایموجی اینڈ اسٹیکر۔ شما واٹس اپ ءِ گروپ ءِ پوٹو ءِ، یعنی کہ پروفائل پوٹو ءِ جاگہ ءَ ایموجی اور اسٹیکر ہم جت کنیتاں۔ چے پیم لگیت، من شمارا سرپدی دیاں۔ ادا ایموجی ءِ سرا کلک کو، کلک کنگا چہ رند ہرچ کہ ایموجی شمارا پسند بیت، ہمائی ءِ سرا کلک بکنان کنے۔ و ہما ایموجی واٹس اپ ءِ پروفائل پوٹو ءِ سرا لگیت۔ اگاں نہ شما اسٹیکر جنگ لوٹیت، انچو کہ مئے کرا ادا اسٹیکر استے، ما اسٹیکر بلوٹی جنے، ادا چہ شما اسٹیکر ہم جت کنیتاں۔ و ایشی ءَ چہ ابید ادا برزا کلر ءِ آپشن ایں، انچو گندگا ئے کہ ادا کلر لگتا، ادا چہ شما زردے کلر، سورے کلر، ہرچ رنگے کلر ہم جت کنیتاں۔ نمبر 2، اگاں شما کسی ءِ کرا پوٹوے دیم دیتا یا تو ڈاکومنٹس دیم دیتا، شما لوٹے کہ آئی ءِ رزلٹ مپروشیت، 10 ایم بی ءِ ڈاکومنٹس یا تو پوٹوے، ہما 10 ایم بی ءِ ڈاکومنٹس یا پوٹو واٹس اپ ءِ تہا سینڈ بہ بیت۔ بازیں مردم ہمے سرپد بیاں کہ واٹس اپ ءِ تہا ما پوٹوے دیم دے، آئی ءِ میگا پکسل پروشیت، واٹس اپ آئی ءَ وتی فارمیٹ ءِ توکا کنت۔ بلے اگاں شما لوٹتا کہ 10 ایم بی ءِ پوٹو یا ڈاکومنٹس 10 ایم بی ءِ ہم سینڈ بہ بیت، اے سیٹنگ کنگ شمارا لازم ایں۔ انچو کہ ما پوٹو ادا چہ سینڈ کناں، ما اے پوٹو سینڈ کتوں۔ سینڈ کنگا چہ رند اشیا گندگا کہ اشی ءِ پکسل پروشتا ادا چہ۔ نی اے شما لوٹتا کہ اشی ءِ میگا پکسل یعنی کہ رزلٹ مپروشیت۔ ادا چہ بروت شما اے سئیں نقطہانی سرا۔ ادا چہ کلک کنگا چہ رند سیٹنگ، سیٹنگ ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا کہ storage and data. Storage and data ءِ سرا کلک کتے، سجینا چہ آخرا بچار لکھتا کہ فوٹو اپلوڈ کوالٹی۔ ادا کلک کنے، ادا کلک کنگا چہ رند ادا سئے آپشن شمارا دنتے، یکے آٹو، یعنی کہ وتی سرا وت اے پوٹو رزلٹ ہرچ پیمے کہتے وتی سرا وت اے سینڈ بہ بیتے۔ و دومی بچا لکھتا بیسٹ کوالٹی، یعنی کہ باز شر کوالٹی۔ و سیمی نمبر ءِ سرا لکھتا ڈیٹا سرور، یعنی کہ شمئے نیٹ ورک ءِ سرا ڈیپینڈ کنتے، اگاں شمئے نیٹ سلو اے گڑا کم کوالٹی ءِ پوٹو روتے، اگاں شمئے نیٹ تیز اے گڑا ایچ ڈی پوٹو روتے۔ من شمارا گوشاں کہ ادا لکھتا بیسٹ کوالٹی، بیسٹ کوالٹی ءِ سرا کلک بکنتا و اوکے بکن۔ نی اگاں شما کسی ءِ کرا پوٹو ءَ را دیتا، آ پوٹو 1 ایم بی ءِ بہ بی یا کہ 10 ایم بی ءِ بہ بی، آ سینڈ بیتے ہو ہما کوالٹی ءِ تہا کہ شمئے کرا گیلری ءِ تہا سیو۔ نمبر 3، اگاں شما لوٹتا کہ کسی ءِ میسجانا یپاریگا وتی موبائل ءِ تہا سینڈ بکنتا، گڑا کم و دیر ءِ واسطہ آ دومی مردم ءِ موبائل ءَ وتی دستا بکنے۔ آئی ءِ موبائل ءَ وہدے کہ دستا کنتا، آئی ءَ چہ رند گڑا شما برویتا ادا سئے نقطہ ءِ سرا، سئے نقطہ ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا کہ مور، مور ءِ سرا کلک کنتا۔ مور ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا ایکسپورٹ چیٹ۔ وہدے کہ ایکسپورٹ چیٹ ءِ سرا کلک کنتا، شمئے کرا دو آپشن شمارا دنتے۔ ادا لکھتا with out media, with out media ءِ سرا کلک بکنتا۔ کلک کنگا چہ رند اے شیئر ءِ شمارا آپشن دنتے، انچو کہ ادا لکھتا واٹس اپ، واٹس اپ ءِ سرا کلک بکنتا و اے میسجانا سینڈ بکنتا، ہرچ نمبریا شمارا لوٹیتے۔ انچو کہ ما اے میسج ادا سینڈ کتا، سینڈ کنگا چہ رند شما گندگا کہ ادا واٹس اپ چیٹ وتھ فیصل لکھتا۔ ادا ما کلک کناں، کلک کنگا چہ رند ادا چہ مارا درستیں میسجانا پیش دارینیتے۔ ادا لکھتا آل وائس ءِ سرا کلک بکنتا۔ آل وائس ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندگا کہ درستیں میسج ادا پیداکاں، تاریخ، ٹیم و سجی ڈیٹیل ادا پیداکے۔ و ہمے حسابا شما دومی مردم ءِ میسجانا وانت کنتا۔ انچو کہ ادا لکھتا بے وفا جنک ءِ لنک ما دیم داتا، لنک تک ہمدا پیداکے۔ نمبر 4 و آخری سیٹنگ اشی کہ اے سیٹنگ ءِ تہا شما کسی اگاں میسجے دیم دیتا، آ میسج اے وڑا اسٹائلش، یعنی کہ اے وڑے میسج سینڈ بیتے۔ انچو لگی کہ اسٹیکر شما را داتا، بلے نہ، آ شما کیبورڈ ءَ چہ ٹائپ کنگا ایتا۔ انچو کہ ما ادا ٹائپ کناں صابر رحیم۔ صابر رحیم لکھگا چہ رند ما اشیا راہ دیاں۔ شما گندگئے کہ ادا لکھتا صابر رحیم۔ اسٹیکر بنینگ ءِ ہچ بھی ضرورت نہیں۔ اے کیبورڈ ءِ تہا اسٹیکر وت موجود ایں۔ اے سیٹنگ چے پیم بیتے، بیایت من شمارا سرپد کناں۔ ما سجنا چہ پیسرا یک اپلیکیشن ڈاؤن لوڈ کتا، اے اپلیکیشن ءَ من کناں ڈیلیٹ۔ وہدے کہ ڈیلیٹ ای کناں، آئی ءَ چہ رند شمارا من سرپد کناں کہ اے اپلیکیشن ءِ تہا شما چے پیم وتی ٹیکسٹانا لکھت کنتاں۔ ما ادا چہ اشی ان انسٹال کتوں۔ کمو ٹیم زیری ان انسٹال بیگ ءِ واسطہ۔ انچو کہ اشی مئے کرا چہ بیت ڈیلیٹ۔ نی شمارا چے کنگی اے؟ بیایت ما شمارا سرپد کناں۔ یک اپلیکیشن شمارا ڈاؤن لوڈ کنگی اے۔ آ اپلیکیشن ءِ نام اے ببل کیبورڈ۔ پلے اسٹور ءِ تہا شتے۔ پلے اسٹور ءِ تہا ادا برزا سرچ ءِ جاگہ لکھتے شما BUBBLE bubble KEYBOARD، bubble keyboard. وہدے کہ شما لکھت، اشیا بکنے سرچ۔ سرچ کنگا چہ رند شمئے کرا اے اپلیکیشن کئیت، اے اپلیکیشن ءَ ڈاؤن لوڈ بکنیتا۔ ما اشیا ڈاؤن لوڈ کناں و شمارا دیمترا سیٹنگ ءَ گوشاں گوں۔ انچو کہ شما گندگئے کہ ادا مئے کرا اے اپلیکیشن ڈاؤن لوڈ بیت، نی ما اشیا کنیں پچ۔ ادا چہ ما رویں اپلیکیشن ءِ توکا۔ اے اپلیکیشن ما ڈاؤن لوڈ کتگا، اشیا ما پچ کناں۔ اشیا پچ کنگا چہ رند شمارا لہتے سیٹنگ کنگی، انچو کہ ادا لکھتا ایکسپٹ، ایکسپٹ ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند پدا الاؤ ءِ سرا کلک بکنے۔ الاؤ ءِ سرا کلک کنگا چہ رند شمارا لہتے سیٹنگ کنگی اے۔ انچو کہ اے چیز کئیت، اے وتگار بیتے، انچو کہ شمارا ادا چہ لینگویج بزاں کہ زبان ءَ لوٹگئے کہ شما کجام زبان ءَ اے اپلیکیشن ءَ استعمال کنگ لوٹتاں۔ ما کنینے انگلش، اے انچو کہ انڈیا ءِ اپلیکیشن اے، انگلش ءِ سرا ما کلک کو۔ انگلش ءِ سرا کلک کنگا چہ رند ادا لکھتا enable bubble keyboard, enable bubble keyboard ءِ سرا کلک کو۔ کلک کنگا چہ رند شمارا اے گوشگئے کہ ادا چہ شما وتی ببل کیبورڈ ءَ پچ بکنیتاں۔ انچو کہ بلوچی کیبورڈ منی کرا پچے، گوگل کیبورڈ پچے، و ببل کیبورڈ مئے کرا بند اے۔ ما ادا چہ اے بٹن ءِ سرا کلک کناں و اشیا اوکے کناں۔ ادا چہ گندگئے اے پچ بیت مئے کرا چہ۔ ادا چہ پچ بیت، نی ما ادا چہ ببل کیبورڈ ءِ سرا کلک کناں۔ انچو کہ سیمسنگ کیبورڈ ءِ سرا مئے کرا کلک اے، ما ادا چہ ببل کیبورڈ ءِ سرا کلک کناں۔ وہدے کہ ببل کیبورڈ ءِ سرا کلک کو، نی مئے کرا اے ببل کیبورڈ پچ بیت۔ ادا چہ مارا جست کنگے ایڈ کیبورڈ لینگویج، کجام لینگویج ءِ توکا شما اے کیبورڈ ءَ لوٹتاں، یعنی کہ کجام زبان ءِ توکا اے کیبورڈ ءَ شما لوٹتاں۔ ما کنگے نی انگلش، انگلش ءِ سرا کلک کتا و ادا چہ نیکسٹ کنے نی۔ نیکسٹ کنگا چہ رند نی ادا چہ ما رواں ڈنا۔ ڈن ما کتوں۔ ڈن کنگا چہ رند شمئے کرا اے اپلیکیشن پچ بیتے۔ ایکسپٹ کنگی، ایکسپٹ آ کنٹینیو، ایکسپٹ آ کنٹینیو کنگا چہ رند شما الاؤ بکنیتی۔ الاؤ کنگا چہ رند نی برویتاں وتی واٹس اپ ءِ تہا۔ انچو کہ من رواں وتی واٹس اپ ءِ تہا۔ واٹس اپ ءِ تہا روگا چہ رند مئے کرا ہمے کیبورڈ کہ من ڈاؤن لوڈ کتگیتے، ہمے کیبورڈ مئے کرا یتکا۔ نی ادا چہ ما لکھاں سید لبزانکی کاروان۔ سید لبزانکی کاروان لکھگا چہ رند شما گندگئے کہ ادا سید لبزانکی کاروان، سید لبزانکی ما لکھتوں، ادا چہ ما اشیا سینڈ کناں۔ ادا گندگئے کہ سید لبزانکی ہمے اسٹیکر ءِ نمونہ ءَ اتکا۔ و اشی ءَ چہ رند شمارا دگہ ادا سیٹنگ ملیتے، انچو کہ ادا چہ شما گندگئے کہ ادا ظاہراً شمئے کرا ایموجی، ایموجی اگاں شما سینڈ کنے، ہمے وڑا کہ واٹس اپ ءِ ایموجی شو۔ اگاں اے ایموجی ءِ سرا شما لنکوکا بدارے و سینڈ بکنے، انچو کہ ما اے دار، اے اسٹیکر ءِ نمونہ ءَ ایموجی شو۔ ہمے حسابا شمارا ادا دگہ باز فیوچر دست کپیت، شما اے اپلیکیشن ءَ ڈاؤن لوڈ بکنیتاں و اشی ءَ انجوائے بکنیتاں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و چینل ءَ سبسکرائب کنگ بے حال مبئے۔ اللہ ءِ میار۔